تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام۔ نوتک۔ افلاس نے بچوں کو تہذیب سکھا دی، سہمے ہوئے رہتے ہیں، شرارت نہیں کرتے۔ تہاکوں اڄ ہک میں چھوٹے جیہے ٻچے نال ملوینداں۔ اے اپݨا اس چھوٹی جیہی دکان اس بݨائی ہوئی ہے اپݨی مدد آپ دے تحت۔ اے آہدے کہ بھئی نا میں گھروں کہیں ویلے میکوں اپݨے والدین 20 ݙیندے ہن، 50 ݙیندے ہن، 10 ݙیندے ہن، او میں سارے پیسے کٹھے کریندا ریہاں۔ اور جیڑھے ویلے میرے کولوں 200-300 روپے کٹھا تھیے تاں میں اے چھوٹی جیہی اپݨی دکان بݨائی می چا۔ کرونا وائرس جیڑھی بیماری ہے، وبائی پوری دنیا تے چھائی ہوئی ہے۔ اس نے تاں غربت دی انتہا کر ݙتی ہے۔ جتنے وی یعنی کہ امیر طبقے ہن یا جتنے وی غریب ہن، او اصلوں غریب تھی ڳئے۔ کجھ جیڑھے یعنی کہ جو تھولے بھلے اگر پھردے ہن تاں او اپݨا نظام چلائی پئن، جیڑھے اصلوں غریب ہن، او اصلوں غریب تر تھی ڳئے۔ جیڑھے بھٹھاں دے اتے مزدوری کریندے ہن، انہاں دے وی بھٹھے بند ہن۔ جیڑھے یعنی کہ مزدور طبقہ ہے، ریڑھیاں والے، او اصلوں غریب ہو ڳئے۔ اے ٻال جیڑھے سارا ݙینہہ کھیݙݨ والے، ایݙے ایݙے بھڄݨ والے، اڄ ݙیکھو غربت دی اے انتہا ہے کہ اپݨی اے دکان بݨائی پئن اور اس دکان نال اپݨی مدد آپ تحت تھوڑی بھلی ٻالاں کوں یعنی کہ شے شے ݙیندے ہن تے اپݨا نظام چلائی پئن۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک۔ کیا ناں ہے تیرا؟ احمد جواد مہدی۔ احمد جواد مہدی۔ تے اے تیکوں جیڑھے دکان بݨائی پئی ہے، تیکوں کتنا عرصہ تھی ڳئے دکان بݨائے ہوئے؟ 8 ݙینہہ۔ 8، 10 ݙینہہ تھی ڳئے۔ تے اے تے کتھوں پیسے گھدے ہن تے اے تے کیویں کیویں تے دکان بݨائی ہے؟ میرے پہلے والے پیسے نال، میں انہاں کٹھے کرے نا، انہاں ݙو۔ کرونا وائرس توں پہلے توں پیسے کٹھے کریندا رہیے، وت جیڑھا 300-400 روپیہ تھیے، توں اݙے تے ونڄ کے تے وت اے یعنی کہ ٹافیاں شافیاں، بسکٹ، دال، نمکو، اے ونڄ کے گھنے۔ تے کتنی تیری سیل تھی ویندی روز دی؟ 200-300 روپے تھی ویندی۔ تے توں جواد ایر صاحب جے دکان توں کس ٹائم کھلیندا رہنا ہے؟ 9 بجے کھلیندا، 5 بجے بند کر ݙیندا۔ اچھا، 9 بجے توں دکان کھلیندا ہے۔ تے حکومت جیویں یعنی کہ آکھا ہے، جیویں یعنی کہ عمران خان آکھیا کہ بھئی، لاک ڈاؤن they دوران 9 بجے تساں اپݨی دکاناں کھلیسو تے 5 بجے دکاناں تساں اپݨی بند کر ݙیسو۔ تے یعنی کہ اس دے حکم دی تعمیل کر کے 9 بجے توں دکان کھلیندا ہوندے تے 5 بجے دکان توں بند کر ݙیندے۔ اچھا، تعلیم حاصل کریندا پیا، پڑھدا شڑھدا رہنا ہے؟ کتنی پڑھدا پیا؟ پنجویں پڑھدا پیا۔ کیڑھے سکول وچ پڑھدا پیا؟ بکھر، ماڈل سکول بکھر وچ۔ اے پنجویں کلاس the طالب علم ہے تے اے اپݨے چھوٹا موٹا، اے نوتک شہر دے وچ اپݨی دکان بݨائی ہوئی ہے۔ نوتک شہر دے وچ اے مین ڳلی ہے، بانگی موڑ ایں ڳلی دا ناں ہے۔ تے اس سائیڈ دے اتے چھوٹے جیہی اپݨی مدد آپ دے تحت اس دکان بݨائی ہوئی ہے۔ بڑا محنتی ٻچہ ہے، جواد حسن اس دا ناں ہے۔ تے اے پچھوں اس دی حویلی ہے، گھر نہیں، اس دے پچھوں حویلی ہے، جیندے وچ اس سبزی شبزی وی لائی ہوئی ہے۔ تے اے پھل شل وی لائے ہوئے ہن۔ تے آہدے بھئی جیڑھی اے سبزی ہے، اے اساں اپݨے گھر واسطے استعمال کریندے ہیں۔ جیڑھے ویلے تیار تھیسی تاں اساں اے گھر استعمال کریندے رہنے۔ وصل لائی پئن، مرچاں لائی پئن، ٹماٹر شماٹر وی لائی پئن، باقی پھل شل وی لائی پئن۔ تے ہاں جواد بھائی، توں اے ݙسا بھئی اے دکان توں کتنا عرصہ چلیسیں؟ جے تائیں کرونا وائرس ختم تھیسے، جے تائیں سکول نہیں کھلدے، اے توڑی میں اے دکان بݨائی رکھساں۔ یعنی کہ ہارے سکول دیاں چھٹیاں، جے تک یعنی کہ سکول نہیں کھلدا تیݙا، توں اے چھوٹا موٹا کاروبار اپݨا کیتی رہسیں اپݨی مدد آپ دے تحت، ٹھیک ہے۔ اچھا، اس نال تیری روز دی کتنی سیل، 400-500 سیل تھی ویندی؟ اچھا، تے تیرا گھر دا نظام اس دکان نال چلدا پیا یا اپݨے یعنی کہ جیب دا خرچہ بݨیندا پیا؟ اے ٻچے دا آکھݨ ہے کہ بھئی میں نا، ساݙے گھر دے حالات وی ٹھیک نہیں تے کوئی کاروبار کونی، پورا اݙا بند ہے، شہر بند ہے، تے اساں یعنی کہ میں اے دکان اپݨی مدد آپ دے تحت اپݨے جیب خرچے واسطے یعنی کہ پیو ماء کول منگݨ کولوں اپݨی چھوٹی جیہی دکان، اپݨا یعنی کہ نظام میں آپ چلائی پیاں، جیندے وچ یعنی کہ میں چاہندا کہ میں اپݨے پیو ماء کول پیسے نہ منگاں، بس چھوٹی موٹی دکان وچوں جیڑھا یعنی کہ۔ اچھا، اے ݙسا جواد کہ بھئی جیڑھی اے ڈبہ ہے بسکٹاں دا، ایندے وچ تیکوں چوکھے پیسے بچ ویسن؟ اس ڈبے چوں اتھاں ہتھ لانا۔ ایندے 10 روپے، ایندے چوں 10 روپے۔ اچھا۔ ایندے چوں 12 روپے، ایندے چوں 10 روپے، ایندے چوں 20 روپے، ایندے چوں 30 روپے، ایندے چوں 20 روپے، ایندے چوں 20 روپے، ایندے چوں 20 روپے۔ اچھا، یعنی کہ جتنی تیری دکان ہے، جتنے وی سودے ہن، اس دے وچ تیکوں یعنی کہ 10 روپے بچسن کہیں سودے چوں، کہیں سودے چوں تیکوں 20 روپے بچسن، کہیں سودے چوں تیکوں 12 روپے بچسن، اس طریقے نال۔ یعنی کہ اے ٹوٹل جیڑھا سامان گھنا ہے، اے کتنی قیمت دا گھنا ہے؟ اے ٹوٹل پوری دکان 750 دا۔ تے 750 دا جو سامان گھنا ہے، جیڑھا توں سیل کریسیں، تے تیکوں ایں ساری دکان یعنی کہ جیڑھے ویلے وکسی، کتنے پیسے تیکوں بچ ویسن؟ وکسی چنڳی 500 تے 50۔ یعنی کہ 600-700 دا جیڑھا سامان وکسی، تے تیکوں 500-600 روپے بچ ویسی۔ تے کتنے ݙینہاں دے وچ تیکوں 500-600 روپے بچ ویسی؟ اے بعد کرونا ختم تھی ونڄے۔ یعنی کہ اے تیرا سلسلہ چلسی رہندا، جے تک کرونا وائرس دی بیماری ہے، وبائی بیماری ہے، توں اپݨا یعنی کہ اے نظام چلائی پئی ہیں۔ اس توں بعد وت جلے اے بیماری ختم تھی ویسی، جلے سکول کھل ویسن، وت اس توں بعد سکول ویسیں؟ دکان ختم کر ݙیسیں؟ اچھا۔ تے عوام کوں کوئی پیغام ݙیوݨا چاہندے توں؟ بھئی کرونا وائرس دے حوالے نال یا اونویں کوئی عوام کوں کوئی پیغام ݙیوݨا چاہویں تاں ݙے۔ کوئی پیغام نہ ݙیوݨا چاہندے؟ جواد حسن، توں عوام کوں کیڑھا پیغام ݙیوݨا چاہندے؟ کہ اپݨے منہ تے یہ ماسک چاڑھو۔ اچھا۔ اور 20 سیکنڈ ہتھ دھوو۔ اچھا۔ ہک ٻئے نال سلام نہ گھنو، دور کول سلام کرو۔ اچھا۔ ہک ٻئے نال سلام نہ گھنو، تے 20 سیکنڈ ہتھ دھوئے۔ اچھا۔ دور کول سلام کرو۔ اچھا۔ تے فاصلے نال رہو۔ فاصلے نال رہو۔ ہجوم دے وچ نہ ونڄو، جتھاں زیادہ لوگ کٹھے ہوون، اتھاں نہ ونڄو۔ ڳلیاں دے وچ نہ پھرو۔ اور جیکوں یعنی کہ زکام ہووے، اوندے نال نہ کھڑو۔ اے چھوٹے جیہے ٻچے دا پیغام، جواد حسن دا پیغام اے ہے پوری دنیا کوں، پوری عوام کوں کہ جتھاں زیادہ رش ہووے، ہجوم ہووے عوام دا، اس ہجوم وچ، اس رش وچ تساں نہ ونڄو۔ جیہڑے ٻچے کوں، جیہڑے یعنی بزرگ کوں زکام ہے، نزلہ ہے، کھانسی ہے، اوندے کول دور رہو، فاصلے نال رہو۔ اور گھروں ٻاہر جیلے ونڄو تاں گھر آؤ تاں 20 سیکنڈ ہتھ دھوو، ٹھیک ہے، فاصلے نال رہو۔ اور ٻئی کیڑھی ڳالھ آہدے پئے وے؟ صاف ستھرے کپڑے پاؤ۔ صاف ستھرے کپڑے پاؤ، فاصلے نال رہو۔ تے ٻاہروں سینیٹائزر لاؤ، ڈیٹول لاؤ، ہتھاں تے۔ اچھا، ہتھاں کوں دھووݨ، یعنی کہ جیلے تساں ہتھ دھوسو تاں سینیٹائزر نال تساں پاݨی چ ملا کے ہتھ دھوو، اور ٻیا کیا، ڈیٹول پاݨی چ مکس کر کے تے ڈیٹول نال ہتھ دھوو۔ ٹھیک ہے، ممتاز شام تہاݙے کول ہݨ اجازت چاہسی۔ اللہ حافظ۔ اڳلے نویں کلپ دے نال ملسوں، اس وقت تک ممتاز شام کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔ پاکستان۔